رب چوݨ سٹیجے محشر وچ، اساں روضے پاک دی چھاں گھنسوں۔ تیݙے در دے خاک دے بدلے سئیں، نہ حور نہ باغ جناں گھنسوں۔ اساں موسیٰ پاک دی ٻانہیں طرح تیݙے قرب اچ فقط مکاں گھنسوں۔ تے جݙاں ظفر نکیریں آن پچھیا، اساں قبر دے وچ تیݙا ناں گھنسوں۔ جݙاں ظفر نکیریں آن پچھیا، اساں قبر دے وچ تیݙا ناں گھنسوں۔ اور جیں صحن تے سئیں دے قدم لڳن، جیں صحن تے سئیں دے قدم لڳن، او سدرہ توں اڳواڑ چنڳے، جتھ ماہی مال چریندے ہن۔